بابا منهنجو مسئلو اهو آهي ته منهنجو نالو جيري آ ڪروء جي گهر واري آهيان بابا آئون سائين جميل کي به اپيل مون اڳ ۾ به ڪئي آ هينئر به ڪريان ٿي سائين محبوب سائين کي به عرض ٿي ڪريان آئون رن زال بي وائي منهنجي مدد ڪريو مون اوهان کي بار بار اپيلون ڪيون آهن پر مون غريب جي ٻڌو زمان شاهه مغل منهنجا پئسا کائي ويا. مون کي پئسا ورتئين ته توکي آئون پلاٽ ٿو ڏيان. مون کي ٻن جاين ۾ ويهاري ڪڍي ڇڏيئين. هاڻي منهنجا پئسا نه مون کي ڏي نه ٿو، نه ڪو مون کي پٽ ڏنئي، نه ڪو مون کي پئسا ٿو ڏي. مون کي ڊوڙائي مون کي رندن ۾ رلايو آسي. مخدوم هائوس ۾ به آئون آئي آهيان، ٻه مهينا يڪا مون رڙيون ڪيون آهن. بابا آئون ايسين جي آفيسن ۾ به مون ڊوڙون پاتيون آهن پر اڃا منهنجو تعويذ نه ٿيو آهي. هاڻي مون کي ڌاٻا پيو ڏي ته تنهنجا پٽ آئون ماريندس، جهڙي مون تي مڊيا ۾ خواري ڪئي آسي اهڙي آئون خواري ڪندس، هن اڳيان پٽ ڪڍائيندس. مون کي هن مغل مان ۽ ريحان مان انهيء منجهان سندس ڀاڻيجي مان مون کي جاني مالي نقصان ۽ رن زال بيواهي مون کي پئسا نه ٿا چڱا مٺا وٺيو ڏين ته منهنجي خون جو وري ڪير ٿو سمون کڻي ريحان کڻي جا زمان کڻي مغل آئون پنهنجي پاڻ کي باهه ڏئي ساڙي ماري ڇڏيندس، باقي زمان کي پئسا بشڪ نه ڪندس. اهو اکر ياد ڪري، اگر جي مون کي پنهنجي رقم ڏئي ٿو ته منهنجو ٻيو سڀ ڪجهه بشڪ اٿس، جي نه ٿو ڏئي ته آئون مٽ انهيء هفتي جي اندر ۾ پنهنجي پاڻ کي باهه ڏئي گاسليٽ هاري آئون ريحان کي درخواست مون لکائي رکي آهي، ريحان قابو ڪريو. بابا اهو زمان مغل قابو ڪريو، مهرباني ڪري منهنجي مدد ڪري. منهنجي ايس اي جي کي به اپيل آهي ته مون غريب رن زال جي آئون ڇورڙي يتيم آهيان، منهنجو ڌڻي نه ڪو سائين يا مخدومن کان سوا. مهرباني ڪري منهنجي سائين جميل مون کي پئسا انهن کي گهرائي مون کي وٺي ڏي. منهنجو تعويذ ڪري منهنجي مدد ڪري ڇو نه ٿا مون کي پئسا ڏين مون ڪهڙو ڏوهه ڪيو آ او مون ڪهڙو ڏوهه ڪيو آ مون کي ڊوڙائي ائين هلائي پيو ابا مون ڪهڙو ڏوهه ڪيو منهنجا ٻچا تڙپن پيا اڃن تي بکندي آئون مسواڙ واري جاء ۾ ويٺي آهيان آئون ڀانيان ته مون کي پئسا ڏي ته آئون پلاٽ ٽڪري وٺي وڃي ويهان مون کي پئسا نه ٿو ڏي پٽن جو پيء آ، ڏينهن ڪانه ڏيندس ته پٽيندس. آئون پٽيندس، مون کي پئسا ڏي، جلدي ڪري مون کي پئسا ڏي ته آئون ٻچا سکيا ڪريان، بيمار آهيان، مري ويندس. منهنجا ٻچا در بدر ٿي ويندا. جي نه ته آئون پنهنجي در تي بيهي مخدوم هائوس جي در تي بيهي بوتل کڻي مون تيار ڪري رکي آ، آئون پنهنجي پاڻ کي باهه ڏيان ٿي. سري عام دنيا ڏسندي ته سڙي ٻري مري وئي، مغل پئسا کائي ويا.